ذڪر. مڃيندا سڀني کي هون، يارهين به ڪندا هون، ٻارهين به ڪندا هون. ۽ هي محفل آهي يارهين شريف جي. ابا ڪنهن جي محفل آ؟ بس توجه هيڏانهن هجي انشاء الله اڄ هيڏي هوڏي نه وڃبو جيڪو موضوع آ انشاء الله تعالي اگر هيڏي هوڏي ويس ته آصف جي پاڻ جي ڀرسان ويهان. ڇو جو يارهين جي محفل آ اسان ته عشق ۾ چريا آهيون ۽ مان چوندو آهيان تقرير جتي ڪجي نه مان سنيت جي عقيدي کي يار بيان ضرور ڪندو آهيان ان ۾ محبوب جو به ذڪر هجي چئني يارن جو به ذڪر ضرور پنجتن پاڪن جو ذڪر ضرور هجي باقي دستگير جا ته غلام.